اسلام عليڪم پيارا دوستو آئون آهيان خادم کوکر اسان جي سنڌ جو تمام وڏو ٽيلنٽ آهي جنهن ۾ اسان جي جيڪي ثقافت جي جيڪي شيون آهن جنهن ۾ ملاکڙو آ يا ڪٻڊي آ کوڙ ساري شيون پر اداڪاري آ ماڻهو ته چوندا ته کلائڻ ڏاڍو ڏکيو آ پر آئون چوان ٿو انهن سڀني شين کان شاعري ۽ جيڪي سگهڙائپ آ، سگهڙائپ ڏاڍي ڏکي آ، ان ۾ هڪ هڪ جملو جوڙي جيئن موتي جا داڻا هوندا آهن جيئن ان کي داڻن کي هڪ هڪ جڳهه تي رکي ان موتي کي سٺي طريقي سان ان جي جڪجوڙ ڪبي آ اهڙي طريقي سان سگهڙائپ جو جيڪو سسٽم آهي اسان جي سنڌ ۾ ختم ٿيندو ٿو وڃي آئون اعليٰ عملدار جيڪي به آهن اسان جا ڪلچر ڊپارٽمينٽ جا آئون انهن کي گذارش ڪندس ته اسان جا جيڪي سگهڙ آهن انهن جي لاء ڪجهه سسٽم ڪيو وڃي جيئن اسان جو هي ڪم اڃا اسان جو وڌي اڄ آئون پنهنجي پياري دوست ماسات وٽ آيو آهيان اتي هڪ مون کي ماڻهو مليو جيڪو تمام بهترين ماڻهو نفيس طبيعت جو مالڪ هڪڙو عمر دراز ماڻهو مکڻ ماڻهو ۽ سگهڙ صاحب جي حوالي سان آئون هتي ويٺو هوس ته ان هڪ ٻه اهي سگهڙ صاحب جو جيڪو شعر ڳايو ته آئون مجبور ٿي پيس پوء مونکي انهن پنهنجو تعارف ڪرايو پاڻ الله سائين انهن کي خوش رکي ته پنج وقت نمازي، قرآن پاڪ جا قاري ۽ ٻارڙا مدرسي ۾ پڙهائيندا آهن پر ماشاء الله جيڪو آهي سو سگهڙائپ سان انهن جو تمام وڏو پيار آهي بهترين سگهڙ آهن ۽ آئون چاهيندس ته ان سان ملون السلام عليڪم بابا وعليڪم السلام بابا پنهنجو تعارف ڪرايو تان جو نالو سائين منهنجو نالو هوت فقير هوت فقير ذات ٿيٻو. ذات ٿيٻو. اڇا تان هي جيڪي بابا هي سگهڙائپ جيڪو آهي اهو ڪڏهن کان تان هن جو ڪيئن شوق ٿيو بابا؟ سائين ست اٺ سال ٿيا آهن مون کي پنهنجو شوق عشق جاڳيو اڇا سگهڙائپ جو. جي. سو مان چيو ڀلا اها به ٿورو انهي ۾ به اچون سگهڙائپ ۾. صحيح. پوء هر ڪنهن کي شوق ٿيندو آهي، عشق ٿيندو آهي. بلڪل. ڪنهن کي ڳئون جو، ڪنهن کي ڍور جو، ڪنهن کي ڪبوتر جو، ڪڪڙ جو. پوء عشق هر ڪنهن جو ٿيندو آهي. بلڪل. پوء مون عشق تي هڪڙو وري ٺاهايو. واهه واهه. اڇا تان ٺاهيل آهي. توهان جيڪو آهي سو هڪڙي ڳالهه جي توهان ڪنهن کان هي استادي به هن ۾ ٿيندي آهي نه سگهڙائپ جي ته ڪنهن کان ورتي؟ ها اها استاد نواب کان ورتي هئم پوء مون پنهنجي محنت ڪئي. واهه واهه. ها مون پنهنجي محنت ڪئي. صحيح. پنهنجا ٺاهيم. واهه واهه.